منی ہما علاقہ ء شے کہ من و آ لسبیلہ ء شے تو پنجگور ء شے۔ تو ہم منا لسبیلہ بھی ہمے وڑ دوست بی پرچے کہ منی پس ء اودا سروس بوتا۔ اچھا۔ اور منا پنجگور بھی دوست بی پرچے کہ منی جاگہ ایں۔ تو ترا چون لگگا مرچی مئے مراگش ء تا تو آتگ ئے؟ باز وش لگگا ایں، یک بلاہیں گپے کہ شما مئے وڑیں ورنایانی دلبڈی ء خاطر مارا اے مراگش ء تا لوٹائینت۔ جی، جی۔ مارا شرف دات، ما شمئے منت ء گراں۔ تئی باز باز منتوار کہ تو مئے مراگش ء تا آتگ ئے۔ گلیں چاروکاں، من تی بارے سلار ء جست کنی، اگر کیسری پریزنٹیشن تیار ایں، گڑا سر پیش دارت کرت کنے۔ اچھا، کمو دیرا۔ اور ایشی علاوہ فوٹوگرافی سیمینار آ بھی کمو دیرا۔ فوٹوگرافی، گلیں چاروکاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ پروڈیوسر جو ہستیں کوشش کنگا ہیں کہ دوئیں ہمے مرچی جو یک ویڈیو پریزنٹیشن بھی ہستیں کیسری آئی لسبیلہ یک جاگہ ہستیں، اودا یک کسانیں ڈاکومنٹری بگو یا شارٹ فلم بگو، شارٹ فلم نا، یک کسانیں پیکیجے بگو، آ جوڑ کرتا اور باز خوبصورتیں جاگہ زی ما چارگا اتاں۔ اما کوشش کناں کہ آ ویڈیو بھی پہ شما بیاراں اور پیش بداراں کہ بلوچستان چکک خوبصورتیں اور چکک ینگ ینگیں بچک جو ہستن کہ بلوچستان ایکسپلور کنگا ہیں۔ اور ایشی علاوہ آئی یک کسانیں فوٹوگرافی بھی، پورے کسانیں پریزنٹیشن اما کوشش کناں کہ آرا بھی پیش بداراں اور ہمے براسے میگزین بھی بابت اما کوشش کناں گپ و تران پہ کناں۔ براس، من ترا اولا ضرور اولی سرا جست کنی کہ تو وتی میگزین ء بابت ء کمو بگوش کہ اے میگزین چی بابت ء؟ بندات ایش انت کہ بلوچی ہما کہ میگزین ء یک کلچرے مرچاں چست بوگا انت، ردوم زورگا انت مئے چاگرد ء تہا۔ جی، جی۔ ما گو چہ وتی ہما علاقہ ء پروم ء کہ ما تعلق داراں۔ اچھا، پروم ء شاید۔ ہاں۔ ٹھیک۔ اودا یک ریپریزنٹیٹیو بہ بیت۔ ٹھیک ہے، صحیح۔ بلوچی ادب ء۔ ادب ء۔ گڑا سگارکنڈ ء صورت ء ما اے میگزین کشت۔ ٹھیک۔ اے آئی اولی ایڈیشن ء شمئے دست ء۔ گڑا اے میگزین چی بابت ء؟ اے میگزین ادبی میگزین ء، بیسیکلی ما گوشتہ ہما نوجوان نسل ء نبشتہ کار کہ دلبڈی لوٹاں یا اسٹارٹنگ لوٹاں بلوچی ادب ء واسطہ، آ بیائیں یا زالبولاں یا دگہ شر شریں رائٹراں، آ بیائیں وتی ہمے حیالاتاں درشان بکنیں، یک حسابے میسجے وتی راجا را بدیں سگارکنڈ ء صورت ء۔ ٹھیک ہے اقبال، تئی پریزنٹیشن تیار ہے۔ آئی پد ما وتی دومی براسے نیمگا کائیں، ما پدا نام ء را بیال کو کیسر رونجا ء نیمگا۔ بلے اولی سر گلیں چاروکاں اے اقبالی پریزنٹیشن ہے۔ نا، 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 منی خیال اے اقبالی نہ، اقبال تئی ہے؟ کیسر۔ اے کیسری پریزنٹیشن ہے، گلیں چاروکاں کیسری فوٹوگرافی سر، ڈسپلے تو کرے نا۔ گلیں چاروکاں اے بلوچستان کیسر، من ترا گوشیں کہ you explain yourself about your photography. Yeah, it's like I uploaded album in my Flickr and in social media like B for Beauty and B for Balochistan. Oh, oh. Like to explore Balochistan. Okay. And اے کجام جاگہ ہے؟ اے کوسٹل ہائی وے۔ اچھا، کوسٹل ہائی وے۔ جی۔ لسبیلہ؟ Makran Coastal Highway, Lasbela has a part of it. So a photography تو وت کرتگا، اوپس اللہ، ماشاءاللہ۔ باز خوبصورت۔ اے کجام جاگہ ہے؟ اے سجا کوسٹل ہائی وے کنڈ ملیر ہے، لسبیلہ کراتا، بیوٹیفل سی ہے۔ It's seriously amazing. گلیں چاروکاں بلوچستان چکا خوبصورت ہے اور اے منا لگگا ایں چیزیں یک فیس فیچر لگگا ایں۔ ٹھیک ہے، اے کجام جاگہ ہے؟ اے سجا کوسٹل ہائی وے، ایکسپلور کرتا to the people who think that Balochistan is like, they just take it as a terrorist, Balochistan گلیں چاروکاں ڈیزرٹ نہ ہے۔ بالکل۔ اچھا، ایش کجا کشی؟ اے منی نوکے ڈاکومنٹری ہے، میلہ امن کا، دے ادا مین پیر فقیر ہے، Sufism role in peace, Sufism's role in peace, so a part of this is اور اے باز interesting picture. It's like a ملاکھڑا Mal going on there and they didn't get the place to sit there, so they gone to the tree and to see from there. جاگہ نرسی نندگی گڑا درچے سرا رہے نندا۔ Yes. تو کنٹگ نیست ہے؟ No. گلیں چاروکاں، چہ درسیں انٹرسٹنگ پکچر ہما ہے کہ درچانی سرا مردم نشتگ ات۔ تو زمین سرا نہ ننداں، they don't وہ جگہ نہیں۔ مطلب باز مردم، مطلب انکاؤنٹیبل مردم۔ ما ادا شتا، ما پریشان بوتا، ما دیکھتا in other perspective of Balochistan, منی ڈاکومنٹری ایڈیٹنگ پروسیس ہے، that will come from other perspective of Balochistan. We know that there is war going on, like no peace, but there is another face of Balochistan where people want peace, where they want to live with harmony and peace, brotherhood. صحیح، مطلب درست لوڑا نندگ لوٹاں، درست یونٹی گنا نندگ لوٹاں، اور ہمیں یک قوم ہے گلیں چاروکاں، ہمیں قوم راج ہمیں وڑ دیما شت کرت کاں کہ اگر ہما وتی تیوگیں چاگرد ءَ تیوگیں راج ءَ لوڑ ءَ بہ براں۔ اقبال باز خاموش ہے۔ اقبال ترا جست کنیں کہ ڈیلی اساپ، ASAP، اساپ۔ اساپ۔ اے چی اے؟ تو چی اخبار اے؟ ما وتی اردو کالم نگاری ءِ اسٹارٹنگ گوں ڈیلی آساپ ءَ کرتگ 2003 ءَ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ 2003 ءَ چہ من پدا آساپ ءِ تہ لکھتا، تانکہ آساپ پدا بند بوت۔ اے اخبار بند بوت۔ جی ہاں۔ تو آئی تہ تو چی وڑیں کالمز لکھتا؟ آئی توکا ایش انت کہ ہما پولیٹیکل ایشوز ڈسکس کرتگاں یا ہما معاشرہ ءِ ہرچی کہ بوگا ایں روزانہ، روزمرہ ہمے چیز ڈسکس بوتگ اتاں پنجگور ءِ کبھی مسائل آناں تو دیما آرتا؟ جی ہاں، من وتی جند ءِ علاقہ ءِ پنجگور ءِ تیوگا نہ، بلکہ وتی جند ءِ علاقہ ءِ پروم ءِ مسائل آناں دیما آرتا۔ پروم ءِ چی مسئلہ آں؟ پروم ءِ مسئلہ ایش انت کہ اودا یکے مستریں، چہ درساں مستریں مسئلہ ایش انت کہ یک کاشتکار ءِ جاگہ ءِ، ایگریکلچرل علاقہ ءِ، بلے بجلی نیست انت اودا۔ اچھا، بجلی نیست انت۔ آپ ءِ ہم سسٹم چوشیں شریں نی، سڑک ہم نیست انت۔ سڑک بھی نیست انت۔ سڑک تنسی کچا ہے پروم ءَ؟ بنیادی یک سہولت زندگی نیست انت اودا۔ اچھا، صحیح۔ بیسک۔ گڑا تنسی بتی ءِ گونا زندگی گوزرا۔ بتی ءِ گونا زندگی گوزرا۔ اور گاسلیٹ ءِ گونا۔ گاسلیٹ ءِ گونا۔ جی، گلیں چاروکاں، ہم اے گوشی نا کہ افسوس ءِ گپے کہ بلوچستان ماشاءاللہ ترقی کنگ ءَ، آہستہ آہستہ ہمے قوم، ہمے راج دیم روی کنگ ءَ، بلے گپ ایش انت کہ پروم بھی پنجگور ءَ کہ انچو آہستہ آہستہ ڈیولپمنٹ بو، ہنو کہ لائٹ استیں، بلے آ دگہ گپے کہ 4 گھنٹہ لائٹ روت اور 2 گھنٹہ گلیں چاروکاں خالی لائٹ استیں۔ اور بتی کہ جب بجلی آت نا براس، گڑا مردم ہنگا وتی بتی ءَ نہ دور نہ دا۔ آیاں گو ما زاناں کہ بجلی روت ءَ، ما زاناں کہ بجلی نئیت ءَ 4، 4 گھنٹہ، گڑا ما وتی بتی ءَ اش دور نہ دیاں۔ تو ہمے گوشاں، اگر ہمرا ذمہ دار چیزے چارگا ہیں، پروم اش ریلیٹڈ ہمے ایم پی اے چیزے بھی ہستاں بلوچستان ءَ، تو آیاں ہمے ریکویسٹ ہے کہ بلوچستان ءَ دیما بیاری، خدائی نام ءِ واسطہ و ہرچی کہ فنڈز رساں آرا یوٹیلائز بکنی، پروم یک وشیں خوبصورتیں جاگہ ءِ، گڑا آرا مزید خوبصورت جوڑ بکناں۔ براس تئی نیمگا واپس کائیں اور گلیں چاروکاں کیسری تقریباً اے اگر پیجز ءَ شما بچارے، اے تقریباً ایشی بایو ڈیٹا ہے۔ کیسر، you can't imagine, من زی تیوگیں روت ءَ سی وی وانگا بوتگوں اور ما اے سوچگا بوتگوں کہ اکا باز ایشی کوالیفیکیشن ءَ گلیں چاروکاں، اے تیوگیں پیج اش دھڑ، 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 دھڑ۔ These all are about Kesar's. کیسر انٹرنیشنلی بھی شتا، بلوچستان ءَ را ریپریزنٹ کرتا اور ہم نیشنلی بھی بلوچستان ءَ را ریپریزنٹ کرتا۔ وقت کم ہے، کیسر تئی کرا جلدی جلدی کائیں، وتی اکیڈمک کوالیفیکیشن بابت بگو کہ تو چے چے کرتا۔ ہاں، ما گریجویشن کرتا سوشیالوجی اور پولیٹیکل سائنس ءِ کرا۔ انو ما، مطلب، previous student of sociology, master in sociology at University of Balochistan. صحیح۔ اور ایشی علاوہ؟ ایشی علاوہ اے ما فیلوشپ کنگ ءَ ادا لکھتا، تے آن لائن کلاسز ما زورگ ءَ۔ اچھا، آن لائن کلاسز جی ہاں۔ زورگ ءَ، ٹھیک۔ Internationally, 99 people from all over the world and I am the one from Pakistan who is representing Balochistan especially. I'm proud of you, seriously. And there is a call from کجا سر؟ Hello. Haji Ishaq from Bahrain. Hello, السلام علیکم۔ وعلیکم السلام، بس کیا حال ہے؟ من وشاں براس، تو چونے جوڑے؟ الحمدللہ، بالکل شمئے گوارانی دعا ہے، جو خیر خیریت سے۔ جی، اللہ فضل و کرما براس، ہمہ درست وشاں، تو چونے بحرین ءِ مردم تئی درست چونا؟ درو ماشاءاللہ برابر ہاں، مردم وتی ہما لاپ شوہاز واسطہ کہ استیں، ہمیدا اتکگاں، ہمیدا کاراں۔ واپس کدی کائے بلوچستان ءَ؟ زہیر نہ کاں؟ بلوچستان ءَ زہیری وا چی ہما ہشکی چے گوشنت ہما یک واہ، ہشکیں دار۔ ہشکیں دار۔ صحیح۔ اچھا، براس۔ یاد واقعیت کہ مجبوری کہ است مارا ہمیدا آورتا ہے، ہمیدا کہ است ما کار ہے۔ گڑا تو چکا وقت ہے بحرین ءَ؟ بحرین ہمارا ہمیں کہ است تقریباً گور 26 سال بھی۔ اچھا، اور شا اکا سالانی تا تو ہچ نہیں اتکے واپس بلوچستان ءَ؟ او بلوچستان ءَ باز رند آتکا۔ صحیح، ہمے کرا دو ماشاءاللہ باز وشیں مہمان ہستیں، یکے قیصر احمد ہے، ماشاءاللہ اے بلوچستان ءَ را نیشنلی اور انٹرنیشنلی ریپریزنٹ کرتا۔ ایشی علاوہ ہمے گنا موجود ہے اقبال ظہیر بلوچ، پروم ءَ شہ آئی تعلق ہے، یک بلوچی شاعر ہے، آئی وتی میگزین لکھتا، آئینی گنا گپ و تران کنگ لوٹے۔ مولا ما ہر مہمان ءَ کسے وشات کناں۔ جی ہو۔ و باقی ایشی کہ زبردستی کسے مارا ہمے پیش داشت شما پکچر مکچر کہ واجہ کہ کشتگاں۔ جی، جی۔ نایاب پکچر ہاں۔ جی، جی۔ مہربانی۔ دوست آتکاں گڑا پکچرز، تصویر۔ جی سر۔ تصویر دوست آتکاں براس۔ بالکل بہترین، بہترین۔ و باقی براس کہ نشتگ کہ وتی او میگزین ءِ گپا کنگ ءَ بچار تو میگزین میں کوہنیں یک ہما اخبار ہے، کوہنیں، یکدم قدیم ہے۔ اور اے اخبارانی کہ ہستیں وجہ ہمیشی کہ ہما وتی نزدیکیں کہ کوہاں، اے کہ میتگانی جی، جی۔ مسائلاں کہ ہستیں دیما کارن۔ جی ہاں۔ مرچی میڈیا کہ ہستیں باز دیما شتہ، مرچی جی، جی۔ اخباراں، ڈیلی نیوزاں، لیکن آ ڈیلی نیوز خالی کہ ہستیں ہما مزن مزن شہرانی توکا کہ ہستیں آئی جی ہاں۔ کہ ہم موجود ہاں۔ لیکن میگزین کہ ہستیں انچیں چیزے کہ آ کوہانی توکا روان، میتگانی توکا روان، گدانانی چیرا، ایدا اودا پٹ پول کنت، ہما مسائلاں کہ ہستیں دیما کارن۔ جی، براس میگزین اور تصویر کہ ہستیں، آ گوشی نا کہ وت بیان کنتیں وتی جندا را۔ یک تصویرے، یک میگزینے آ وت بیان کنتیں کہ بلوچستان ءِ بابت ءَ، ہر چیز ءِ بابت ءَ۔ ایشی علاوہ چے گوشے؟ بس اے باقی ایشی علاوہ کہ ہستیں من یک شمارا ہما نسخہ گوشاں لال بیگانی واسطہ۔ ہاں، ضرور بگوش، ہمے زالبول مرچی منا ناتول لٹ دے ہر دے مائنا مگوشے، ایشی ما پین پینسل زو تو منا گوشان کا من لکھان کنی، ٹھیک ہے؟ بلے جلدی جلدی پرچہ کہ مئے کرا وقت کم ہے۔ واسطہ کہ ہستیں بورک پاؤڈر، بورک نہیں، پاؤڈر۔ بورک۔ پاؤڈر ہے، جی، جی۔ کیمیکل پاؤڈر ہے۔ اور دومی کہ ہستیں کموکے ایشی توکا شکر مان کنے۔ ٹھیک ہے۔ اور سیمی کہ ہستیں ایشی توکا کہ ہستیں کموکے نیڈو کہ ہستیں کہ مان کنے، تمام پاؤڈر۔ نیڈو شیر۔ نیڈو شیر، نیڈو شیر مان کنے، ٹھیک ہے۔ کموکے ایشی توکا کہ ہستیں آرت کموکے مان کنے۔ آرت، ٹھیک ہے۔ اور اے درستاں کہ ہستیں مکس کنے تو ایشی توکا کموکے آپ مان کنے۔ آپ، اور ٹھیک۔ پدا ایشی کہ یہ آپ مان کنے کمو پدا ایشی کہ ہستیں گولی سسٹم جوڑ کنے۔ کسانے کسانے گولی جوڑ کنے۔ اچھا، کسان کسان گلڑ گلڑ گولی جوڑ کنا۔ ٹھیک ہے۔ کسان کسان گولی جوڑ بکنے، پدا ایشی کہ ہستیں ہر جاگہ کاکروچ ہمیں چیز کہ ہستاں ہما لال بیگاں۔ جی، جی۔ ہمودا ہمیں گولیاں کہ ہستیں ایر بکنن۔ صحیح۔ ایشی ورگ ءَ چہ کہ ہستیں آ یکدم خلاص با۔ اور چکا ماہ پد واپس کایا؟ نہ، نہ، پدا تقریباً 2 ماہ، 3 ماہ، 4 ماہ، 5 ماہ، 6 ماہ، گڑا پدا گولی شر کنا، پدا اینو بوارے نہ کمائنی مہمان نوازی بکنا۔ بس ہمیشی، ایشی کہ ہستیں علاج ہمیشی، علاج جی۔ کہ ما ہمیں آزمودہ کرتا، ایشی آیا، ٹیسٹ کرتا ہوں۔ جی، شر براستی باز باز منتوار، وقت مئے کرا کم ہے اور مہماناں ہم ایکسپلور کنگ لوٹاں۔ باز باز منتوار، بحرین توکی مردماں منی نیمگا شہ سلام۔ جی گلیں چاروکاں، باز وشیں کالرے اور لال بیگ کہ آئی تیوگی شمارا گو کہ چی چی استعمال بکنی، من ریپیٹ ہی نہ کنی، پرچہ کہ مئے کرا وقت کم ہے، بلے انشاءاللہ من باندا ضرور کوشش کناں کہ ریپیٹ بکناں۔ سر، ویڈیو تیار ہے؟ ہیلو، کتنی دیر میں، کتنی دیر میں؟ اچھا، 2 منٹ میں آپ تئی ویڈیو چلگ ءَ اور تو بھی براس ایشی ویڈیو ءَ پچا اور ضرور آئی سرا کامنٹ بکا۔ پدا انشاءاللہ من تئی میگزین آہستہ آہستہ وانان کناں۔ جی، جی۔ اور ترا میگزین ءَ ریلیٹڈ سوال جست کناں۔ جی۔ سر تیار ہے؟ 1، 2، 3، کیو۔ بتائیں اس کے بارے میں، ایشی بابت بگو۔ Yeah, it's like a valley near Lasbela. Bela is in north of Bela, I must say, yes, north, I guess. It's like name is Kundi. Kundi. Kundi mean the place between two, you can say, rocks where the water stores or water, a channel of water. Channel of water. So it's really beautiful and, ماشاءاللہ، ماشاءاللہ۔ Yeah, you can see it. باز خوبصورت ہے۔ Yeah, it has a music background, it, which we cannot play right now. Okay. So the video is about, like, I said in this video, like, you heard about Sasi Punu and Shiri Farad. اچھا۔ They live near Lasbela. So, from my perspective, we think that these are the causes, beauty of Lasbela that attract these people to come here and to talk about, to live here and to take the Lasbela as their home. ٹھیک ہے۔ So it's like, it's so far, it's not a proper way to go there, but او، شما کپتے، کپگا بائیک سرا۔ So, but تو اے شما وت شتو وتی ایکسپنسز سرا، وتی پیسہ خرچ کرتا؟ ایکسپنسز نہ، ما گوشگے کہ if you have interest to do something, there is nothing hurdle in your way. ماشاءاللہ، اے چکا خوبصورت ہیں گلیں چاروکاں، ہمیں آپ بچارے بلوچستان ضرور اے آپ سرد بیتے۔ ہاں، آپ سرد بیتے اور مطلب گرمی موسم کرا باز مزیدار بیتا ہے، اسپیشلی سنڈے اور اے چی کنگا اے، اے ما ٹرائی کنگے to reach the rock in middle of the sea to tell people that what actually it is. So I was trying to go there, but the water is flowing so fast. ماشاءاللہ، کوشش کنگ گلیں چاروکاں کہ آ گوشی کہ من سر بوگ لوٹی۔ ہما یک بلائیں سنگے استے، ہمائی کرا تاکہ من گپ و تران بکناں۔ باز وشیں ویڈیو استے۔ اور گلیں چاروکاں کنڈی بیلہ یک جاگہ استیں، من وت بھی بابت نزانی، جبکہ من بیلے نزانی چکا سال بوتگوں وتی پسے وجہ۔ اچھا۔ But I never heard about this place. تو اے کنڈی باز وشیں جاگہ بیلے نیمگا اور سسی پنو بھی بیلے استیں۔ بلے من سسی پنو مزار دیستا۔ یس۔ اور چے گوشے براز تو اے بابت بلوچستان چکا خوبصورت ہے؟ بلوچستان باز خوبصورت ہے، کنڈی علاقہ یا کلڑی اود لسبیلہ من وت دیستگاں، باز خوبصورتیں جاگہ ہیں۔ صحیح۔ اور اے قیصر کی کار کرتا ہے، سکیں باز بلاہیں کارے کہ بلوچستان ایکسپلور کنگا ہے نا۔ صحیح، تو کبھی کوشش کرتا کہ تو چلو تئی آواز میگزین ہے، جی، ٹھیک ہے، تو یک ایڈیٹر بھی ہستے اور تو شہ میگزین ءَ وتی توار ءَ دیما برے، بلے کبھی تو اے کوشش کرتا کہ تصویر چیزے پہ کشیں، ویڈیو چیزے شر پہ کنی؟ ما سمجھتا کہ ما کرت نہ کنی کارا۔ چیے کرت نہ کنی؟ ہاں۔ ایشی میں براس نشتہ ترا سکاری نہیں تے۔ من بسکار انت نو شر، بلے من گشتم کرت نہ کنی بلکہ۔ ان ترا انشاءاللہ ضرور انشاءاللہ سکاری۔ کوشش کنی۔ انشاءاللہ۔ اچھا، یک میگزین لکھگ ءِ خاطر جی، جی۔ چی چیز ضروری ہے؟ اگر من ایمان بگوشی کہ جی اول تو من گلے چاروکاں کبھی زندگی ءَ میگزین نہ لکھی۔ ہاں، بلے من یک میگزین وتی شر کرتگا، جب من یونیورسٹی لائف ءَ تو، بلے آ فیشن بابت ءَ، زالبولانی بابت ءَ، تو من 6 پیج میگزین شر کرتگا، بلے پھر بھی من تنسی نزانی کہ یک میگزین جوڑ کنگ ءِ خاطر چی، اگر من ترا بگوشی چی چی چیز اہم دارا؟ اچھا، گپ ایش انت کہ یک ٹرینڈ میں بلوچی میگزین انت ایش انت کہ چار آزمانک یک جگہ کن، چار نبشتانک یک جگہ کن، پنچ شش شعر یک جگہ کن، یک میگزین ٹاہیں۔ صحیح۔ اے تو یک غلطیں ٹرینڈ ہے، یک انٹرنیشنلی میگزین یک اسٹینڈرڈ ہستے۔ اسٹینڈرڈ ہستے۔ ایش انت کہ میگزین باز مردم وانی، ہر کہ وتی ٹیسٹ اودا بگندی آ میگزین تہا۔ صحیح۔ تو زالبولانی بارے وانے، قیصر شاعری وانی یا من آزمانکی وانم، ہر یک وتی ٹیسٹ برسیتے۔ ٹھیک ہے۔ نی من کوشش کرتا زندگی ہر تک و پہناتا کہ چیزی بیتے، آئی میگزین تے انکلوڈ بی بی۔ گونڈوانی واسطہ، زالبولانی واسطہ۔ تو ایشی تے زالبولانی واسطہ چیزی ٹپس ہستے؟ جی ہاں، زالبولانی واسطہ۔ پٹگاں گلے چاروکا، بلے منا زالبولانی بابت ہچ نہ رسگا۔ زالبولانی بابت دیوان نامہ ایک ہستے، اچھا، دیوان ایشی زالبولانی۔ ہاں، بنداتی زالبولانی سر ایک نبشتانکے۔ ایشی گلے چاروکا زالبولانی بابت ایشی تے چی چی ہستے؟ اشتہ ایش انت کہ زالبولانی ہمے چاگرد ءِ تہا کردار چے، اچھا، کردار او آیاں مئے معاشرہ ءِ توکا چون ڈیل کنگا ایں ما۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ گلے چاروکاں ضرور اے میگزین ءَ بگرے اور ایشی تہا زالبولے معاشرہ ءِ تہا چے رول ایں، معاشرہ ءِ تہا چے رول ایں، جی ہاں۔ ٹھیک ہے، براز انشاءاللہ من بھی اے، بلے اے تو منا گفٹ کو، ٹھیک ہے؟ جی، جی، بالکل۔ ٹھیک ہے۔ چاہ بورے بسم اللہ کنے چش، اے ہمے نیمگا بلوچی گوشی نا کہ اما شیرچا کم کم ورا، اما سیاہچا سبزچا زیادہ ورا۔ جی۔ براز تئی نیمگا واپس کائیں۔ انٹرنیشنلی تو پاکستان، بلوچستان ءَ ریپرزینٹ کرتا۔ تو tell me something about that. Like, when I went there internationally, like, I went to London in 2010 when I was awarded as a global change maker. ٹھیک ہے۔ Which is, in last 7 years, first person from this country, from Pakistan, who got this award, and it was awarded to 60 young people from all over the world. Like, when I went there, I feel that people don't know about Balochistan. صحیح۔ They know about Pakistan little bit from the negative perspective. ٹھیک ہے، they think that Pakistan is like a terrorist country. Okay. So I thought, then it comes to my mind to create pictures, to create documentary, and to use social media to promote Balochistan, the beauty of Balochistan. So, and this take me there. مطلب تو اے گوشگ لوٹے گلے چاروکاں کہ آ گوشی ما انٹرنیشنلی بلوچستان، پاکستان ءَ ریپرزینٹ کرتا، پرچہ کہ مردمانی یک انٹرنیشنلی اے کانسپٹ ذہن ءِ تہا کہ بلوچستان، پاکستان یک بیرن یا ٹیررسٹ کنٹری، بلے اے وڑیں گپے نہیں۔ آئی پکچرز کشتا، فوٹوگرافی کرتا اور ویڈیو شیئر کرتا اور بلوچستان ءَ را ایکسپلور کرتا، پاکستان ءَ را ایکسپلور کرتا، تنکہ آئینی جو انٹرنیشنلی ہمے مردمانی یک مائنڈ سیٹ ہستے کہ بلوچستان خوبصورت نہیں، اودے مردم جاہل ہیں، سو اے وڑ نہیں۔ ہم ماشاءاللہ یک منگوشی نا کہ منا باز فخر ہیں شمے دوئیں براسانی سرا کہ شما واقعی بلوچستان ءِ ناما دیما کنگا۔ ہم یک مردمے جب آرا دنیا لگژریس لائف رسیت نا، آ آرا یلہ نہ دنتے، بلے شما وتی مطلب گوشی نا کہ یک وشیں زندگی یلہ کرتا، ادا نشتگو بلوچستان واسطہ کوشش کنگا۔ ہم من بھی گلے چاروکاں آتگو، منی واسطہ بھی کوئٹہ نندگ سک گران بوتا، بلے اسٹل ما ادا نشتگاں۔ اور ہمے کوشش ہمیشہ منی کوشش، منی براسانی کوشش اور منی براسے وڑیں باز دگہ مردم ہستاں کہ آیاں میگزینز بھی لکھتا، فوٹوگرافی بھی کرتا، پنجگور بھی سرا بازیں بچکے ہستیں جنکے کہ آیاں ڈاکومنٹریز شیئر کرتا۔ تو اے وڑیں مردمانی من صرف یک گپ پہ جنیں کہ قدرا پکنیں۔ اگر شما نہ کنی وتی بلوچ براس گوارانی قدرا، خالی زبان سرا آیانا شما دور دئی کہ جی ڈنی ملکا بوتگاں اور وتی زبانش نہ ایں اور آیانا شما عزت نہ دے، گڑا اے چیز غلط ایں۔ اگر آ انٹرنیشنلی شتا، انٹرنیشنلی بوتا، گڑا آ بھی تو ہمے خاطر کنگے، ہمے بلوچانی خاطر کنگے۔ سر، فون لائن کے بعد فوٹوگرافی سیمینارز کی پکچرز تیار ہیں۔ جی، ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام، منی گوار ایمان بلوچ، تو جوڑ ئے؟ من وش آں براس، تئی وشیں نام؟ من مراد گپ ءَ آں۔ ہاں، چون ئے، وش جوڑ ئے؟ اللہ ءِ فضل کرم ءَ، شما گواران دعا ایں۔ شما جوڑ ڈڈ وش بیتے، مہمان وش ات کناں۔ ہاں، باز باز تئی منت وار۔ آپ لوگوں کو وش اتک کر رہے ہیں۔ مہربانی، مہربانی واجہ۔ اور براس، اللہ شمارا خوش بکن۔ چی گوشے، مرچی ہما یک کسانیں سرحالے بھی ایر کرتگا کہ جب ہما پرزونگے دیما ننداں، گڑا ہمے حرص چیا تچیتیں؟ بلے، بلے، مئے حرص ہمے واسطہ تچی، ما گوشیں باریں، یعنی کہ ما سیر بے نہ بے، مئے لاپ سیر بھی نہ بھی، ہمے شدے فکر انسان ہے نا۔ جی، جی۔ ہمے گژنگے فکر ہے انسان، انسان اگر لاپ سیر بیتے نا، انسان انشاءاللہ تعالی تو انسان دنیا تو بھی شریں کار کتگا۔ گوشی نا، گژن انسان را گنوک کنتے، ما راست گوشگا؟ جی بالکل، انسان ہمیں گوشی گنوک کا، انسان اگر لاپ پر ما بیتے نا، انسان دنیا تو اچھے نیکی کار کتگا کہ بہترین کار کتگا۔ جی ہو۔ اچھا، جی، جی، گپ جا۔ ایشی علاوہ مراد براس ہمے گونا دو باز وشیں مہمان ہیں، یکے تعلق شہ پنجگور ہیں، دومی لسبیلہ بلوچستان شہ، اقبال ظہیر اور قیصر احمد، آئی گونا گپ و تران کنگ لوٹے، باز ٹیلنٹڈ اور بلوچستان خوبصورتی را دیما آرتگش۔ ما واجہ دوئیں وش اتک کناں، دوئیں واجہ۔ وشنام بات واجہ۔ وشنام بات۔ واجہ شمارا اللہ وشنام بکن، شما مئے قوم اثاثہ ہے، قوم قیمتی اثاثہ ہے شما مئے۔ مہربانی۔ بالکل واجہ۔ مئے قوم مال مڈی ہے، اللہ شما عمر دراج بکن۔ جی ہو۔ جی، انشاءاللہ۔ مراد براس تو فوٹوگرافی چارے اور میگزین تو ہنو دیست، آئی بابت چیزی گوشے؟ تصویر نہ چارے اور میگزین ءَ من پیش داشت، چیزے گوشے آئی بابت ءَ ترا چون لگتا؟ میگزین شمئے درو شر ہے، شمئے پروگرام درو شر ہے، پی ٹی وی بولان ہے، سجی پروگرام منی جندا دوست بی۔ باز باز تئی منت وار۔ من ترا گوشیں بلوچستان ءَ نوں تصویر ءَ نہ چارے؟ بالکل، بالکل، بلوچستان دنیا ءِ توکا بہترین ملک ریاست ہے۔ جی، جی۔ سجے دنیا ءَ بہتر چشیں سرزمین بلوچستان ءِ رنگے ہچ جاگہ نرسی۔ باز وش گپ جے۔ گوشتیا مئے جو اما کلاچی ءِ سرزمین نے کراچی۔ جی، جی۔ کراچی ءَ جی مارا سمندر گون ہے دا کہ جیونی تک میں سمندر ہے، پاکستانی بلوچستان ہے نا۔ اور واقعی باز خوبصورت تے ہم۔ یہ زانے چچو کلومیٹر ہے، 900 کلومیٹر ہے۔ جی ہو، جی ہو۔ کراچی ءَ چہ بغیر جیونی ءِ سمندر تک، جیونی ءِ بارڈر تک، ایران ءِ بلوچستان کہنے دیما۔ جی، جی۔ کراچی ءَ جیونی تک دا 900 کلومیٹر میں سمندر ہے۔ جی ہاں، براس۔ اچھا، براس، ترا کبھی شوق بوتا کہ تو یک آرٹیکلے بلکھے، میگزینے جوڑ بکنے یا تو تصویر بکشے؟ ما سلامتی شش جماعت وانتا دیما ما نوانتا۔ من ترا یک گپے بگوشیں، فوٹوگرافی خاطر اگر تو تصویرے کشے، آئی واسطہ وانگے ایک خاص ضرورت نہ ہے، بس کیمرہ بزو یک کلک کے پکا۔ بلے، بلے، تئی گپ صحیح راست ہے، اور من ترا وت بھی سکاریناں نا تصویر چون کش، ہاں؟ میں زاگ ما کشگے ہم، انشاءاللہ ما زاگانی دستا، زاگاں چارگے چے طریقے کشگے نا؟ جی، جی، ہاں۔ تو میں ما قوم راجا وتی سلام دے لوٹا۔ وعلیکم السلام۔ یک قوم راجا دوستا سلام رسی، میں ملک سور چلائے سیا بلوچستان سونا چاندی ہستے ہیں، سنگ مرمر ہے، گیس ہے، پٹرول ہے۔ جی۔ میں ملک اللہ تعالی قدرتی وسائل ہے، مالا مال کتا۔ جی ہو۔ نی میں حکمران لوٹی سے بکش کرا، بلوچ قوم کا خدمت حاضر بکا، بلوچ قوم بھی سیر بھی بھی نا۔ جی ہاں، صحیح گوشے، صحیح گوشے۔ باقی تاج محمد رندا سلام، آنی شمئے پروڈیوسر صاحب نشتہ، ایشی ما سلام دیں، واجہ ہے نا؟ جی ہاں، سر منان، ہمیں پروڈیوسر ہیں۔ وعلیکم السلام، باز باز منتوار، براس درستینانا سلام بدے۔ سلام برسی من طرفا نا؟ جی، جی، او درستینانی نیمگا شہ وعلیکم السلام۔ پاکستانی قوم راجا من طرفا سلام۔ جی، او درستینانی نیمگا شہ وعلیکم السلام۔ اللہ حافظ، اللہ حافظ، اللہ حافظ۔ وتی کش و گورے خیالاں بکن، گلے چاروکا باز وشی ہمیں کال رہیا۔ اور جب بھی فون کنتے گڑا بلوچستان بابت باز خوبصورتیں گپ جنتے۔ اگر شمئے دوئینانی اجازت بہ بی، زی من یک سیمینار کرتگا، اور مرچی بھی ہمائی دومی روچیں اور باندا سیمی روچیں گلے چاروکا 21st، 22nd اور 23rd، 21، 22، 23 بلوچستان یونیورسٹی ماس کام ڈپارٹمنٹ تا فوٹوگرافی سے ریلیٹڈ یک سیمینار من کنگا، آئی تصویراں پچارے۔ جی گلیں چاروکاں، ایش زی پریزنٹیشن ہما کرتگا ہم، مئے پکچرز براسے کشتگا کمو باز بلر، بلے ایشی کہ ہمے بلوچستان ءِ گوشینا کہ فیوچر آف بلوچستان اور ایشانا من فوٹوگرافی ءِ بابت ءَ سوج دئیگ ءَ تو وانینگ ءَ تو اے یک سیمینارے، اگر شما گوشے کہ شما ایشرا اٹینڈ بکنی، گڑا مرچی ایشی دومی روچے 22 تاریخ ءَ شما 12 بجے وتر برسنی بلوچستان یونیورسٹی ءِ تہا۔ اور اے ہما فیشن فوٹوگرافی ءِ بابت ءَ گپ ءُ تران کنگ ءَ اتاں کہ شما فیشن فوٹوگرافی چے وڑا کرت کنی اور ہم باز ٹیلنٹڈ گیسٹ، سوری گوشگوں، اسٹوڈنٹ اتاں، باز ٹیلنٹڈ ایں۔ آئینی ما باز باز منت وار کہ آئیں ایکا منا عزت دا، ایکا منی خیال کو اور گوشینا کہ منی لیکچر ءَ گوش داشت اور منا برداشت کو۔ اے تیوگیں ٹیم اے ماس کام ڈپارٹمنٹ اے۔ اور من گوشی باز باز منت وار سر اعجاز، سر ببرک، مس صدف، thank you so مچ۔ شما ایکا عزت دا اور شما اسٹوڈنٹ ایکا منا ریسپیکٹ دا اور منی گوشی لیکچر ءَ را گوش داشت۔ جب ما انٹر بوتا تو یک وشیں گپے یاد ات، مزن مزنیں بچک اتاں اور مزن مزنیں جنک اتاں۔ منا دیست گوشی، اللہ نوں امے مستقبل ءَ بہ بچاری نشی۔ تو I was just laughing on them۔ اور جب میں اسٹارٹ کو وتی پریزنٹیشن ءَ را تو یقین کا اکا کہ وتی موبائل ءَ گوازی اتاں، آیاں وتی موبائل ءَ نہ بند کو اور منی لیکچر ءَ را گوش داشت۔ So thank you so much for listening the lecture, and today is the second day. I will request everyone to participate and come and learn something. من نہ لوٹیں کہ ما وتی انفارمیشن ءَ وتی نالج ءَ قبر ءِ تہا بہ بریں۔ گلیں چاروکاں واپس کائیں، قیصر تئی نیمگا کمو وتی ایوارڈز آنی بابت ءَ بگوش اور پدا وتی براس ءِ نیمگا رئیں۔ اچھا، the first award I got was a Global Change Maker. اچھا، global change by maker British award Council, which is given to 60 young people from all over the world. 60 مردمانی تاشا بلوچستان ءِ تہا ترا ایوارڈ رسے۔ Yeah, from Pakistan, last 7 years, I was the one who got this award. And it was like a ماشاءاللہ، big honor. Thank you so much. And seriously, I'm proud. I'm really proud of you. Thank you. Thank you so much. اور ایشی علاوہ دگہ بلائیں لسٹ تو ایوارڈز لکھتا۔ ایک دگہ یک Young Volunteer of the Year 2010۔ یا اے بلوچستان گورنمنٹ ءِ the welfare department, and the second one, the Young Champion of the Year by three different international organization. I was the Young Champion of the Year of Pakistan for 2010 to 2011. And before that, in May 2010, I was awarded, listed as a top 30 under the age of 30 of Pakistan. ماشاءاللہ، مطلب، 30 سال مردمانی تا خالی تو فاطمہ بھٹو، اعصام الحق کے، مطلب، I was the youngest one in the list and only one from Balochistan. ماشاءاللہ، گلیں چاروکاں، ہم اے پدا یک گوشینہ کہ فخر گپے کہ 30 سال مردم تہا خالی ایش درسنا کستریں بوتا اور آرا ایوارڈ رستا انٹرنیشنلی۔ باز ایوارڈز ہیں، Young Champion of Year 2010، ranked in 30 under the age of 30 of Pakistan, top winner of international photo contest. باز، باز۔ فوٹو کنٹیسٹ میں پکچر بھی دما ترا داتا۔ I don't know if you see that or not, but it was a picture where the girls of Lasbela on a tree. ہاں، ہاں، ہاں۔ من آ تصویر چارے براس، منی وشیں براس اقبال یک فوٹو یا کشتگا اور آ پکچر سرا دنیا جنک نشتگا تا۔ تو آ بھی ہمیں خاطر نشتگا تا کہ آئینا جاگہ نیستا؟ نو، اے جگہ مسئلہ نہیں، اے دراصل actually it was, title is Adventure Beyond Gender. Like most of the parts, like Balochistan, still girls are not allowed to get education. So it was a contest on gender. So I sent this picture and description like this from the girls that we are lucky that we get education and we get same time to play, but we want it all girls in Balochistan so that they can get education. گلیں چاروکاں، یک تصویر کشتگی آئی خاطر آرا ایوارڈ رستا انٹرنیشنلی اور آ تصویر ما نوں پیش بھی داشت شمارا۔ کوشش کناں اگر پدا بوت کن گڑا ما ضرور پدا یک گشتاں پیش داراں کہ دراچ سرا ہمے جنک نشتگاں گوں اسکول یونیفارم ءِ گنا تو آئی اے کوشش کرتا کہ ڈنی ملکا ہمے مردمانی کہ ذہن ءِ تہا اے گپ استیں کہ ہمے زالبول نوان ءَ دیمروی نہ کناں تو آئی آ چیزا را آئینی ذہنا شہ کلیئر کرتا کہ نا ہمے زالبول شہ کسا کم نہ آں۔ باز باز وشیں گپے۔ واپس براس تئی نیمگا کائیں۔ انچو کہ من تئی میگزین ءَ چنڈگا اوں تو یقین کن برے ما اے پیجا رئیں، برے ما آ پیجا کائیں کہ منا چیزے نہ چیزے انچیں شریں برسی کہ ما آئیش ریلیٹڈ شہ تو جست بکنیں۔ اچھا، ما یک گپے جنیں انچو کہ منی براسا زالبولانی بابتا گپ جت۔ پروم ءِ جنک وانگ ءَ دیما ہستا؟ ما اشکتا پرومی سک سخت آں۔ اے گپ نہ، اے گپ نہ، پروم تہا ہردیں انسٹیٹیوٹ بہ بیت یا وانگ ءِ ہما ٹرینڈ ڈیولپ بہ بی، تو وانگ ءَ کلاں۔ من گوشاں کہ ہنی پنجگور ءَ چہ 2 سالیں سلیکشن کہ بوگ ءَ بی ایم سی ءِ سیٹانی واسطہ، جنک اودا چہ پروم سلیکٹ بوگ ءَ انت۔ دوئیں سیٹاں جنک برگ ءَ انت، چہ پروم ءَ برگ ءَ انت۔ ٹھیک ہے، ہاں۔ اے بزاں تعلیم ءِ ہما ٹرینڈ ڈیولپ بوگ ءَ انت پروم ءِ تہا۔ ہما اپارچونیٹیز بس برساں، گڑا آیانی استعمال کنگ ءَ انشاءاللہ ما شریں، پروم ءِ بابت ءَ گپ ءُ تران دیما کناں اور اے شریں گپے کہ اگر زالبول اودا دیما رہگیں، بلے من وت ہمے اشکتہ کہ پروم ءَ سک سخت آں۔ گلیں چاروکاں، یک کال ہمے گونا موجود ہیں، بارہ لائن ءَ کہ سر، نام کیا بتایا تھا؟ طواف دبئی۔ ہیلو، السلام علیکم، good morning Pakistan, good morning Dubai, good morning Balochistan. چون ئے براس؟ ہاں، وش پروگرام ہے شمئے، وش۔ ماشاءاللہ، شمارا مبارک بات۔ باز باز منت وار، من ترا وتی مراگش ءِ تہا وش اتک کناں۔ چون ئے دبئی، چون ئے تو؟ شکر ہیں، الحمدللہ، برابر ہیں۔ چے گوشے مرچی ماشاءاللہ؟ سلام دیگ۔ جی۔ سلام دیگ لوٹاں شمئے مردم ءِ پروگرام ءَ۔ جی ہو۔ دگہ چے گوشگ لوٹے؟ او، لائن ڈراپ بو اور طواف ہمے گونا موجود ہے، باز وشیں نامے، اگر من غلط نہ گرگانی تو دبئی ءَ شمارا کال کو براس، تئی باز باز منتوار کہ تو مئے مراگش ءَ ٹیلیفون کو، تئی لائن ڈراپ بو، بلے تو ہم پدا کوشش بکن، انشاءاللہ تئی کال ضرور ملیت۔ اچھا، پروم ءِ بابت ءَ من گپ ءُ تران کنگ ءَ اتاں۔ ایشی علاوہ سہولت چی ہستیں اودا، اور تو پروم ءِ مسئلہ آناں اے میگزین ءِ تہا لکھتگ؟ ہاؤ، ایشی توکا پروم ءِ بارے یک کالمے مان، کالمے مان، ہاں۔ آئی تاریخ ءِ بارے ہیں، او آئی ہاں، پدا ہسٹری پروم ءِ بابت ءَ۔ ہسٹری ءِ بارے ہیں، تو پدا لاسٹ ءَ مسائل بھی ڈسکس بوتگ ہیں، کمو۔ رائٹر ہستیں پروم ءِ، ہمائی لکھتگ ہیں شانا۔ ہاں، کمو کمو ما وانت، انو جب تو منا میگزین دا، بلے منا ایک وقت نہ رسے کہ ما بواننتے۔ اچھا، گڑا آئی تہا چے چے، بجلی ءِ علاوہ دگہ چے مسئلہ ہیں؟ بچار من ترا گوں زند ءِ ہرچ بیسک سہولتاں پروم ءِ تہا موجود نہ آں۔ نہ آں۔ آ نیست آں، اسپتال بہ بی، اسکول بہ بی، گڑا آ زالبول کہ جو کہ ہستیں، زاگ اش بی، گڑا آیانا مسئلہ نہ بیت؟ اے زچہ بچہ ءِ ہم بازیں کیسز اود بوتا۔ ٹھیک ہے۔ اے حوالے ہم کہ اسپتال نہ بوگ ءِ وجہ ءَ راہ ءَ ہما مریض بوتگاں، مرتگاں یا وفات بوتگاں۔ ٹھیک ہے۔ ہما سہولتیں نہ بوگ ءِ وجہ ءَ۔ تو گوشے اسپتال بوگی چاہیے۔ بوگی، ہو، دو ڈسپنسری دوئیں بند اَنت۔ دوئیں بند اَنت۔ دوئیں بند اَنت۔ گڑا شما کبھی کوشش نہ کرتا، احتجاج نہ کرتا، روڈانی سرا نیاتگو، نہ مڑتگو، جنگ نہ کرتا؟ ایشیں کہ احتجاج کنے گوشداروک نیستیں۔ اچھا، گوشداروک نیستیں۔ انفارچونیٹلی ہنی مئے دو ایم پی اے، یکے ڈپٹی سینیٹر، سینیٹ ءِ، چہ پنجگور ءَ تعلق داری، بلے ہنگا ما چو بیکورڈ آں۔ بلے انشاءاللہ براس پچا گوشی نا کہ امید کا دامن نہیں چھوڑنا چاہیے۔ انچو کہ تو کوشش کرتا، تو وتی میگزین ءِ تہا لکھتا، پروم ءِ بابت ءَ، آئی ہسٹری بھی من کمو باز وانت۔ انچو کہ اگر شما گوشی نا کہ قلم طاقت ہے، you know, pen is our power۔ تو اگر اے پین ءَ تو استعمال بکن، نوں تو یک میگزین لکھتا، تو انچا لکھاں کن، لکھاں کن، لکھاں کن، منی خیال ءَ ہمے پاکستان ءِ تہا چشیں یک مردمے ہستیں گلیں چاروکاں کہ بلکیں آرا کمو احساس بہ بیت کہ بلوچستان ءِ مسئلہ آ دیما بیاراں، کوشش درست کنگا آں، امپلیمنٹیشن کمو باز نہ بیگا۔ ہمے ریکویسٹ کنیں کہ پلیز، کمو باز اے معاملہ ءِ تہا بچارے۔ جلدی جلدی تئی کرا کائیں، we have only 3 minutes، اور یقین کنے ٹائم انچو جلدی جلدی گوست کہ منا ہچ احساس نہ بو۔ تو یو کے ریسرچ ءِ بابت ءَ کمو باز جلدی جلدی بگوش۔ منی ریسرچ ءِ پروگرام ءِ یک سالے ما اے کرتا کہ میڈیا، جینڈر بیسڈ وائلنس جو ہوتا ہے in media, the gender based violence that is been happen in media, like if you had advertisement about motorcycle, you show a female there. If you have advertisement about a razor, you show female there. So we are trying to motivate or educate media to not use female as a tool of entertain. Okay. They have life like us. Show something positive instead of showing things like that. اچھا، you also wrote a quotation, "A beautiful girl can't give you a bright future, but a bright future can give you many beautiful girls." Wow! اے چے سوچے طور تو اے لکھے؟ Actually, problem is this, that, like, when people get into young age, they don't see, like, I'm being a very real in this position. People don't go towards the right decision. When they come to the adult age, they have two directions. Either they go for their goal Either they should go for other side like normal people go. So if you think differently, like most of the people, I entered to the university, I feel like I entered in a fashion show. Everyone is walking like on a red carpet. Fashion. So I okay. انشاءاللہ ما کوشش کناں کہ یک گشتہ پدا شمارا وتی مراگش ءَ بلوٹاں، پرچہ کہ وقت سک کم ءَ اور من انگہ لوٹیں کہ من شمے بابت ءَ زیادہ بزانی۔ براس، اگر من ترا گوشیں جلدی جلدی چیزے میسج بدے، کیونکہ بلوچ قوم راج ترا چارگ ءَ، چی میسج دے؟ میسج اشیں کہ یک شعرے گوشاں، قلم سگاری لنککانی شما۔ جی ہو، ٹھیک ہے۔ کہ قلم دوئیں لنککانی درمیان یک زخمے، یک تلوارے۔ ٹھیک ہے۔ اشی استعمال کنگے ٹیم با مدام وتی معاشرہ، وتی چاگرد ءَ دیما بیارے و ای مسائلاں ڈسکس بکنے۔ صحیح۔ و دگہ دومی میسج اشیں، بلوچی بلکے، بلوچی بوانے، بلوچی نبشتہ بکنے، بلوچی وتی شہدیں زبان۔ ماشاءاللہ۔ One message, very short. Okay, I will like try to, in Urdu especially. حضرت علی کا کہنا ہے کہ جب آپ نے پیسوں میں اور مال دولت میں بندے کو دیکھنا ہو تو اپنے سے نیچے کو دیکھیں، اور علم میں اور عقل میں اور شعور میں تو اپنے سے اوپر کو دیکھیں۔ اس سے آپ کے اندر شکر گزاری پیدا ہوگی جو آپ کے پاس ہے، اور علم حاصل کرنے کا جذبہ پیدا ہوگا۔ Thank you so much, thank you so much. باز باز منتوار مراگش ءَ آہتے اور گلیں چاروکاں، بلائیں یک گوشی نا کہ اسٹرانگ میسج دات منی دوئیں براساں، تو ہم آئینی گوشی کہ باز باز منتوار۔ گلیں چاروکاں، امید ہے کہ شمارا مئے مرچی مراگش دوست است اور امید ہے کہ شمارا ضرور وتی فیڈ بیکس بدے فیس بک ءِ تہا۔ آ مردماں کہ ہنو منا میسج کو، سوری مرچی شمئے میسج انا وانت کرت نہ کو، because we have so many presentation. So thank you so much for watching the show. Thank you so much for doing so many messages. And باندا مئے سرحالیں ہارپ ٹیکنالوجی بابت، گڑا ہنو شو وتی تیاری بکنی اور باندا ضرور کال بکنی کہ ہارپ ٹیکنالوجی چی ہے اور آئی چی نقصانات ہیں۔ Thank you so much for watching our show. ایمان بلوچی نیمگا شمارا درسیناں گوشی وتی خیال بکنی، وتی کش و گورے خیال بکنی۔ اللہ میارے۔